السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غنشوفو تمرين درس إيتود فونكسيون وغنشوفو الدالة ديال راسين انيام. إذا غنشوفو هنايا راسين كوبيك إن شاء الله. إذا على بركة الله إذا نشوفو التمرين وبغا نشوفو التصحيح. إذا سوا f la fonction définie sur r par إذا عندي f لي x égale 1 plus racine cubique ديال 1 moins x à la puissance 3 si x inférieur strict à 1 وعندي f لي x égale à x plus racine x carré moins 1 si x supérieur ou égal à 1. SCF sa courbe représentative dans un repère orthonormé. إذا أول سؤال montre que f est continu en x0 égale à 1. C'est sur un calcul les limites de f les x lorsque x tend vers moins l'infini et x tend vers plus l'infini. Étudier la dérivabilité de f en x0 égale à 1, puis donner une interprétation graphique au résultat obtenu. Rabe a montré que la droite D d'équation y égale à 2x est une asymptote oblique ACF au voisinage de plus l'infini. B. Étudier la position relative de la droite CF et la droite D sur l'intervalle 1 plus l'infini. Déterminer la branche infinie de CF au voisinage de bas au moins l'infini. Soit C10 A. Calculer f' de x sur les deux intervalles, moins l'infini 1 et 1 plus l'infini. B. Étudier le signe de f' de x. C. Dresser le tableau de variation de f. 7. Tracer d'abord la courbe CF. Et la courbe de la fonction f. Et soit G, la restriction de f sur l'intervalle moins l'infini 1. A. Montre que G admet une fonction réciproque G-1 définie sur un intervalle G à déterminer. Soit B. Déterminer G-1 de x pour tout x appartenant à G. Soit C. Tracer CG-1 dans le même repère. إذا كيما كتشوفوا الأسئلة كيما كيتحطوا في الوطني نفس الأسئلة اللي يديروا سي فونكسيون كتشد من الدومين ديفينيسيون حتى لا كوب وكنزيدوا حتى لا فونكسيون ريسيبروك. إذا في هذه الحالة هذه شنو هو الفرق بين لا فونكسيون ديال الوطني و لا فونكسيون دابا اللي شي فونكسيون اللي كنشوفو هو في الداله. غادي تختلف الداله اللي كتكون فيها الاكسبونسيال ولا الالين ولا بجوج عارفين. اذا لا ميثود باش تخدمو راه هي هادي. اذا غنشوفو لا كوريكسيون. اذا بالنسبه لا كونتينيتي دو اف اذا عندنا الليميت في 1 موان 1 بلس. دابا كيفاش نختار 1 موان 1 بلس؟ دابا عندي هاد لا فونكسيون هادي définie si x inférieur strict à 1. Donc, on dit à gauche de 1 ou x supérieur égal à 1. Donc, on dit à droite de 1. Bon, je sais f 1, je ne pas de la fonction. On dit 1 في داخل هنايا فهاد لا فونكسيون. اذا غنحسب اف لي 1 بهادي. اذا اف لي 1 شحال كتساوي 1 هنا 1 وخارجيه 1 موان 1 0 بقات ليا 1 متفقين. اذا اف لي 1 بهادي. اذا ليميت في ا غوش دو 1 راه بهادي او دروات دو 1 هي هاد لا فونكسيون. إذا la continuité de f en x0 égale à 1. إذا limite de f x lorsque x tend vers 1 moins automatiquement نعوض مباشرة نعوض il suffit de remplacer. إذا غنعوض 1 أس 3 هي 1 1 moins 1 0 بقات هي 0 بقات هي 1 و f limite de f x lorsque x tend vers 1 plus غنعوض la fonction اللي définie à droite de 1 غنعوض مباشرة يعطيني 1. وكما كنعرف أن f لي 1 f لي 1 نحسبها بالفونكسيون الثانية هي 1 بلس راسين 1 وقارب موان 1 هي 1. دونك في هذه الحالة لقينا أن ليميت دو اف لي اكس لوغ اكس تون فيغ 1 موان هي ليميت دو اف لي اكس لوغ اكس تون فيغ 1 بلس هي اف لي 1. ألوغ اف كونتينيو أون اكس 0 اللي إيكال 1. بالنسبة للكالكول دو ليميت إذا ليميت دو اف لي اكس لوغ اكس تون فيغ موان لانفيني. دونك نخدمو بالفونكسيون الأولى حيت هي اللي ديفيني à gauche de 1. Donc il y a limite de 1 plus racine cubique de 1 moins x carré. D'abord, comme on a x tend vers moins l'infini, donc moins l'infini ou 3. Moins l'infini, mais moins il y a plus l'infini. Donc racine cubique il y a plus l'infini, il y a plus l'infini.
متفقين؟ غنزيدو الان بقى بليس لانفيني بطبيعة الحال. بالنسبة لليميت في بليس لانفيني دو اف لي اكس، دونك هنايا اكس عطاتنا بليس لانفيني، هاد اكس كاري موان زا اكس كاري عطاتني بليس لانفيني، راسين بليس لانفيني غتبقى بليس لانفيني، بليس لانفيني بليس لانفيني هي بليس لانفيني. متفقين؟ كار ليميت ديال اكس لوغسو اكس طونفيغ بليس لانفيني بليس لانفيني، و ليميت ديال راسين اكس كاري موان زا في بليس لانفيني تا هي بليس لانفيني. إذا بالنسبة لا ديريفابيلتي دو اف اون اكس زيرو لإيكال أ 1، إذا لا ديريفابيلتي دو اف اون اكس زيرو لإيكال أ 1 à gauche غنبداو بها هي الأولى، إذا أو لا ديريفابيلتي à gauche اون اكس زيرو لإيكال أ 1، إذا نحسبو ليميت دو اف لإكس لوغسو اكس طونفيغ 1 موان لا فونكسيون لي ديفيني à gauche دو 1 راه هي 1 بلس راسين كوبيك ديال 1 موان اكس على بويسونس 3، دونك ليميت دو اف لإكس موان اف لي 1 sur اكس موان 1 لوغسو اكس طونفيغ 1 موان. دونك عوضت لا فونكسيون اف لي اكس، اف لي اكس هي 1 بلس راسين كوبيك ديال 1 موان اكس لاباس 3، و اف لي 1 راه هي حسبناها قبيله 1 اختزلنا مع 1 بقات هي راسين كوبيك ديال 1 موان اكس لاباس 3 على اكس موان 3. دونك هنايا اش غنديرو؟ شنو هو الكونجوغي ديال هادي؟ هو باش نرجعو على بويسونس 3 اش خاص نديرو؟ اذا خاص نضربوه في راسين كوبيك ديال 1 موان اكس أس 3 تو على بويسونس او كاري، شفتوها؟ اذا ضربنا فيها الفوق والتحت، هاهي راسين كوبيك ديال 1 موان اكس على بويسونس 3 تو على بويسونس 2، اذا ضربنا فيها في البسط وفي المقام. دونك شنو غتولي عندي هنايا؟ غتولي عندي هي 1 موان راسين كوبيك ديال 1 موان اكس على بويسونس 3 تو على بويسونس 3، اذا 3 غتمشي مع 3 هي لداخل لا راسين هي 1 موان اكس على بويسونس 3. متفقين؟ اذا دابا 1 موان اكس على بويسونس 3 بطريقه هامه، التعميم ديالها هو دابا ا أس 3 موان بي أس 3 هي ا موان بي فاكتور ديال ا كاري بلس ا بي بلس بي كاري، دونك 1 موان اكس على بويسونس 3 هي 1 موان اكس فاكتور ديال 1 كاري بلس اكس فوا 1 هي اكس بلس اكس او كاري. سير اكس موان 1 فاكتور ديال راسين كوبيك ديال 1 موان اكس أس 3 تو او كاري. دونك اختازو دابا خاصنا نختازو باكس موان 1، اذا نعمل بواحد موان 1 على برا، نعمل واحد موان على برا غتبقى لي اكس موان 1 ها هي فاكتور ديال 1 بلس اكس كاري سور اكس موان 1 فوا راسين كوبيك ديال 1 موان اكس أس 3 تو كاري. دونك اختازو دابا باكس موان 1 بقات لي موان فاكتور ديال 1 بلس اكس كاري على راسين كوبيك ديال 1 موان اكس أس 3 تو كاري. دونك لا عوضت هنايا 1 ب 1 عطينا هنا موان 3، ولكن اش عطينا 1 موان 1 0، اذا عطينا 0 بلس اوتوماتيكمون عندي او كاري تو كاري، دونك 0 بلس، دونك موان 3 على 0 بلس هي لانفيني، ولكن موان على بلس هي موان، دونك موان لانفيني. دونك في هذه الحاله دونك اف ني با ديريفابل اون اكس 0 à gauche. اذا في هذه الحاله انتربريتاسيون جيومتريك انا حاسب ليميت دو اف لي اكس موان اف لي 1 على اكس موان 1 لوغسون اكس طونفيغ 1 موان عطاتني موان لانفيني، دونك موان في موان بما ان ني با ديريفابل عطاني لانفيني، دونك موان في موان بليس، دونك عندي هنايا دومي طونجون dirigé au sens positif vers le haut حيت موان في موان هي بليس. متفقين؟ اذا هي l'interprétation graphique ou l'interprétation géométrique. اذا سي اف admet une demi-tangente verticale. اذا à gauche de point A les coordonnées ديال 1 حيت حنحسب à gauche de 1 dirigé vers le haut. اذا مثلا demi-tangente vers le point مثلا A 1 هي هادي، دونك سي اف غيكون على اليسار حيت à gauche de 1، وعندي هنا demi-tangente verticale vers le haut على هاد الشكل. بالنسبه لديريفابل دو اف اون اكس 0 à droite، دونك نحسب ليميت دو اف لي اكس موان اف لي 1 على اكس موان 1 لوغسو اكس طونفيغ 1 بليس، ولا فونكسيون لي ديفيني à droite de 1 ها هي اكس بليس راسين اكس كاري موان 1. اذا هنايا نحاول نفرق اكس موان 1 ها هي على اكس موان 1 بليس راسين اكس كاري موان 1 على اكس موان 1، دونك اكس موان 1 على اكس موان 1 هي 1 بقات ليا هادي، دونك هادي غنضرب في كونجيغي ديال هادي هي نفسو راسين اكس كاري موان 1 غنضرب فيها الفوق والتحت. دونك في هاد الحالة بقى لي هنايا توحيد لا راسين بقى لي اكس كاري موان 1 على اكس موان 1 راسين اكس كاري موان 1. دونك في هاد الحالة هنايا من هنا غنعمل اكس موان 1 اكس كاري موان 1 هي اكس موان 1 فوا اكس بليس 1،
ومن هنا اختزل اكس موان زان بقات لي 1 بلس اكس بلس 1 على راسين اكس كاري موان زان. دونك نعوض ب 1 يعني 1 عطيني 0 اوتوماتيكمون راه 0 بلس حيت بوزيتيف راسين بوزيتيف. دونك في هذه الحاله عطيني 2 على 0 بلس هي بلس على دونك لانفيني عدد على 0 هي لانفيني وبلس على بلس هي بلس دونك بلس لانفيني. دونك في هذه الحاله اف ني با ديريفابل ادروات en x0 égale à 1. Donc f n'est pas dérivable en x0 égale à 1 à droite. متفقين؟ أنا واحد الخطأ. إذا دابا automatiquement géométrie de représentation graphique اش عطينا donc CF admet une demi-tangente يكون verticale à droite de point A les coordonnées ديالها 1 1 dirigée vers le haut. علاش؟ حيت plus fois plus شحال هي plus donc vers le sens positif, vers le haut. CF admet une demi-tangente verticale à droite du point A, les coordonnées 1, 1, dirigée vers le haut. Là, j'ai le point A, il y a 1, 1. Donc, on a une demi-tangente verticale. وبما أننا خدمنا على droite, donc CF يكون من هاد الناحيات. إذا السؤال الرابع montre que la droite D d'équation y égale à 2x est une asymptote oblique à CF au voisinage de plus l'infini. Donc il suffit de vérifier que باش نبينو ان oblique au voisinage de plus l'infini نحسبو limite de f x moins هاد y هي 2x lorsque x tend vers plus l'infini égale à 0. وهنايا نشوفو لا فونكسيون اللي ديفيني في plus l'infini بطبيعة الحال. دونك limite de f x moins 2x lorsque x tend vers plus l'infini, f x est défini au voisinage de plus l'infini, il y a x plus racine x carré moins 1. Et donc moins 2x. Et donc x moins 2x, il y a moins x. Donc on a plus l'infini, quand on a plus l'infini, moins l'infini, même que donc je vais نعملو نضربو في conjugué, كناخدو أكبر أس هو x carré, racine x carré. Il y a la valeur absolue de x, بما أن x positif, donc il y a x. Donc x moins x 0. لا خرجنا 0 كنضربو في conjugué. Donc conjugué ديال هذا هو racine x carré moins 1 plus x. إذا نضربو في نفس المقام. Donc عطينا هنايا شنو عطينا؟ هادي او كاري موان دي او كاري. إذا عطنا راسين x carré moins 1 او كاري موان x او كاري لا راسين x carré moins 1 plus x. دونك هادي عطينا x carré moins 1 moins x carré. المقام غيبقى نفسه. اختزل x carré مع x carré بقات لي moins 1 على راسين x carré moins 1 plus x. دونك لا نعوض في plus l'infini. نعوض في plus l'infini قطعنا plus l'infini plus l'infini. Donc plus l'infini moins 1 على plus l'infini هي 0. Donc من خرج لي ليميت 0 دو la droite d l'équation ديال y égale à 2x est une asymptote oblique à CF au voisinage de plus l'infini. Au voisinage de plus l'infini. Donc CF غيكون إما هنا إما هنا. حنا غنشوفو دابا لا بوزيسيون غولاتيف ديالو واش غيكون هنا ولا غيكون هنا. حيت ضربات y égale à 2x هو هذا. بما أنه asymptote oblique هنا au voisinage de plus l'infini قريب لي au voisinage de plus l'infini. إما هنايا إما هنا في الحال au voisinage de plus l'infini. Donc غنشوفو لا بوزيسيون غولاتيف. إذا لا بوزيسيون غولاتيف إذا la position relative de CF et D sur l'intervalle 1 plus l'infini, on utilise le signe de f(x) moins y sur 1 plus l'infini. D'abord, quel que soit x appartenant à 1 plus l'infini, un dégât de f(x) moins 2x, حسبتها في الليميت ضربت في الكونجيغي وصلت للحال moins 1 على راسين x carré moins 1 plus x. متفقين؟ كيف نعرف السين ديال هادي؟ دابا السين ديال هاد التحتانية هادي بوزيتيف و x appartient à 1 plus l'infini positif, donc la somme est strictement positive, au moins 1 négatif, donc quotient ديالو يكون négatif, donc f de x moins 2y de x négatif, donc le cas négatif, donc CF يكون CF est au-dessous, يكون au-dessous de la droite D sur l'intervalle 1 plus l'infini, حيت négatif, إذا CF يكون تحت la droite D. السؤال الخامس ديتيرمينو. اذا انتبهوا معايا هنايا بالنسبه للناس اللي كتسوي على راسين انيال تابعوا هاد الحاله هادي. ديتيرميني لا برونش انفيني دو سي اف او voisinage دو موان لانفيني. اذا اون ليميت ديجا ديال اف لي اكس لو اكس تون فيغ موان لانفيني عطانا بليس لانفيني، دونك في هاد الحاله نحسب ليميت دو اف لي اكس على اكس لو اكس تون فيغ موان لانفيني.
دونك ليميت اف لي اكس على اكس ناقص اكس تنفيغ موان لانفيني ايكال اخوا اف لي اكس راه هي 1 بلس راسين كوبيك ديال 1 موان اكس أس 3 على اكس. دونك ايكال ليميت ناقص اكس تنفيغ موان لانفيني ديال دابا غنفرق هنا 1 سور اكس ها هي 1 سور اكس بلس راسين كوبيك ديال 1 موان اكس أس 3 على اكس. دونك هاد 1 موان اكس خليتها هنايا بلس دابا هنايا من العوض كيعطيك اش كيعطينا هنايا كيعطينا بلس لانفيني على موان لانفيني فورم انديتيرميني. دونك اكس تنفيغ موان لانفيني راه نيجاتيف. دونك باش غنعمل داخل هنايا خاصني نعمل بعدد بوزيتيف باش ندير لي راسين كوبيك داك الشيء اللي داخل راسين يكون بوزيتيف. دونك الا عملت باكس أس 3 اكس أس 3 راه نيجاتيف حيت اكس نيجاتيف اذا أس 3 البويسونس ديالها راه ان بي غتبقى نيجاتيف. دونك خاصني نعمل به موان اكس أس 3. اذا من نعمل موان اكس أس 3 تبقى عامل شحال تبقى لنا موان زا على اكس أس 3 وهنايا مع عملت موان اكس أس 3 تبقى لنا بلس 1 متفقين. غنجيو لهنايا هاد 1 موان اكس بقات عندي هاد موان اكس أس 3 راه هي موان اكس 2 على بويسونس 3 متفقين. اذا هاد موان اكس أس 3 رجعتها هي موان اكس 2 على بويسونس 3. دابا من هنايا لهنايا راسين كوبيك ديال اكس موان اكس أس 3 بما ان موان اكس بوزيتيف حيت اكس نيجاتيف ما غندخلو على موان هي بوزيتيف تدخل اوتوماتيكمون ولا موان اكس راسين كوبيك ديال هادي اللي بقات لينا باش هادي اللي بقات هي بوزيتيف. هادي عندي الحق ندخلها ندخل راسين كوبيك حيت عملت ان نومبر بوزيتيف دونك اوتوماتيكمون داكشي اللي بقى راه بوزيتيف. اذا اوتوماتيكمون دابا هنايا نختزل باش نختزل باكس مانا واكس مانا بقى عندي موان هاد موان بقات هنايا راسين كوبيك ديال موان اكس موان زا على اكس أس 3 بلس 1. دونك لا عوضت باكس تنفيغ موان لانفيني اذا نعطينا زيرو هنايا زيرو. شنو بقات ليا بقات ليا موان راسين كوبيك ديال 1 هي موان زا. دونك من نحسب ليميت ديال اف لي اكس على اكس ناقص اكس تنفيغ موان لانفيني عطيني ان نومبر ا ابارتيان ان ار ايطوال ما كيساويش زيرو. دونك نحسب دابا ليميت دو اف لي اكس موان ا اكس اذا موان 1 فوا اكس هي بلس 1 اكس هي بلس اكس. اذا نحسب ليميت دو اف لي اكس بلس اكس لو اكس تنفيغ موان لانفيني. دونك نحسب دابا اون كالكول ليميت دو اف لي اكس بلس اكس. علاش هادي من جهتني اف لي اكس موان ا اكس دابا موان هو ا هي موان زا موان مع موان هي بلس اذا بلس اكس. اذا ليميت دو اف لي اكس بلس اكس اكس تنفيغ بلس موان لانفيني. دونك اف لي اكس راه هي 1 بلس راسين كوبيك ديال موان اكس أس 3 بلس اكس. كما كنلاحظوا نعوض مباشره كتعطينا بلس لانفيني ولا موان لانفيني فورم انديتيرميني متفقين. دونك اش غندير هاد غادي نخليها على برا هي بلس 1 شفتوها بقات ليا دابا هاد المشكله هنايا. دابا المشكله هنايا دابا لا خديت اكبر اس هنايا كعطيني موان اكس بلس اكس زيرو. دونك نضرب في كونجيغي. اشنو هو الكونجيغي ديال راسين كوبيك ديال 1 موان اكس أس 3 بلس اكس هو الكونجيغي ديالها راه حد المطابقه الهامه باش ترجع لنا اس 3 خاصني المطابقه الهامه ديال ا اس 3 موان بي اس 3 او بي اس 3 بلس بي اس 3 او 6 بلس بي اس 3. اشنو هو الكونجيغي ديالها هو ا كاري موان ا بي بلس بي كاري. دونك ها هو الكونجيغي ديالها. اذا راس اذا هذا ا هي هادي اذا غندير لها او كاري وغندير موان هادي فوا هادي هي اكس فوا راسين كوبيك ديال 1 موان اكس أس 3 بلس تي او كاري هي بلس اكس كاري. دونك هادي هو الكونجيغي ضربت فيه تنقسم عليه حتى هو شفتو انا قسمت عليه. دونك هنا شنو عطينا هادي أس 3 زائد هادي أس 3 هادي أس 3 زائد هادي أس 3 وهي تبقى نفسها ما عنديش فيها مشكل بلس هاد 1. دونك هنا عطينا 1 موان اكس أس 3 بلس اكس أس 3 يختزلوا هادو بقى عندي 1 على المقام اللي هو نفسه بلس 1. دونك في هاد الحاله اكس تنفيغ موان لانفيني. دونك عطينا هنا بلس لانفيني هنايا موان لانفيني مع موان هي بلس لانفيني وهنا بلس لانفيني. دونك 1 سيغ بلس لانفيني هي زيرو بقات هي بلس 1 هي هادي. دونك من نحسب اف لي اكس موان ا اكس لقيتها واحد العدد بي ابارتونون ا ار. دونك في هاد الحاله شنو نقولو دونك لا ضربات دلتا ليكواسيون ديالو ايكغيك ايكال قبيله من حسبت اف لي اكس على اكس لقيت موان زان دونك موان ا اكس. دونك ا هي موان اكس بلس بي اذا بلس 1 est une asymptote oblique ACF au voisinage d'abord de moins l'infini. إذن واحد الغومارك أن اف لي اكس موان إكغيك. إذا نحسب اف لي اكس موان إكغيك غتعطيني هادي. علاش حيت داك موان زي غتمشي مع هاد ان غتبقى ليا هادي. إذا أور أو فوازين دو موان لانفيني أو هادي كي دايره هادي راه بوزيتيف هادي حيت اكس نيجاتيف. دونك هادي غتولي بوزيتيف وهادي ديجا بوزيتيف وهادي بوزيتيف. دونك عطينا هادي بوزيتيف. دونك في هاد الحالة سي اف او دوسو دو لا دروات دلتا ليكواسيون ديالو موان اكس بلس 1.
Donc في هذه الحالة سي اف au-dessus de delta au voisin de moins l'infini. Donc الدروات دلتا اللي هو هذا ليكواسيون ديالو موان اكس بلس ان سي اف يكون فوق منه. دابا اون كالكول اف بريم دو اكس. دابا باش نكالكوليو اف بريم دو اكس خاصنا نتابع لي زانترفال. اذا اول انترفال دابا عندي moins l'infini 1 غناخذ لا فونكسيون اللي ديفيني سور moins l'infini 1 هي 1 بلس راسين كوبيك ديال 1 موان اكس 3. دونك سوا اكس ابارتونون ا moins l'infini 1 نحسبوا لا ديريفي. دونك لا ديريفي ديال لا سوم كيما اي ديريفي ديال اي بلس لا ديريفي ديال في. اذا لا ديريفي ديال 1 هي 0. لا ديريفي ديال راسين كوبيك ديال 1 موان اكس 3 لا ديريفي ديالها لا ديريفي ديال اصلا اللي هي راسين او راسين كوبيك ديال او هي او بريم على 3 راسين كوبيك ديال اي او كاري. نفس الشيء غنطبقوها. اذا 1 موان اكس 3 بريم على 3 راسين كوبيك ديال موان اكس 3 تو كاري. دونك الديريفي ديال هذه هي موان 3 اكس كاري وهي تلقى نفسها. كما كنعرف هاد موان نخرجها على برا 3 نقسم على 3 موان نخرجها على برا هي موان. قالت لي هذا العدد او كاري كتشوف فيه. اذا بوزيتيف مع الموان اذا غيكون نيجاتيف. دونك اوتوماتيكمون اف تكون ديكرواسون ستريكتومون ديكرواسون سور لانترفال موان لانفيني 1. اذا نمشيو دابا لانترفال 1 بلس لانفيني. دونك لا سوم اذا لا ديريفي ديال اكس بلس ديريفي ديال راسين اكس كاري موان زان. الديريفي ديال راسين اي هو اي بريم على 2 راسين او. اذا اوتوماتيكمون عطينا 2 ديريفي ديال اكس كاري هي 2 اكس 2 اكس على هادي نختزلو ب 2 بقات لي 1 بلس اكس على راسين اكس كاري موان زان. كما كنعرف ان خدام في 1 بلس لانفيني دونك هادي بوزيتيف هادي بوزيتيف. دونك اوتوماتيكمون عطينا الفونكسيون تكون كرواسون سور 1 بلس l'infini. étudier دابا السؤال الثاني étudier le signe de f prime de x. اذا عندنا pour tout x appartenant moins l'infini 1 f prime de x كتساوي هذه كما كنعرفوا هذه بوزيتيف و moins x كاري نيجاتيف. دونك اوتوماتيكمون f prime غتكون نيجاتيف. متفقين؟ و sur l'intervalle 1 plus l'infini la fonction هي هذه كما كنعرفوا هذه بوزيتيف دونك و plus 1 بوزيتيف. دونك في هذه الحاله f prime de x غتكون supérieur strict à 0. دونك في هذه الحاله un négatif ou 1 plus l'infini positif. Donc, et dans le tableau de la variation de f, d'après la résultat précédent, comme bien f n'est pas dérivé de 1, donc on dit واحد دوبار. دابا في moins l'infini 1 لقينا négatif و 1 plus l'infini لقيتها positif. وبقيت نعلم لقيت نعلم في الزيرو. ها انتوما في moins l'infini 1 في moins l'infini 1 كما شفنا هاي موال لانفيني 1 لا فونكسيون هي هادي لقيت نعدم فاش كنت نعدم في الزيرو. دونك لقيت نعدم في الزيرو. دونك هنا موان دونك دي فونكسيون دي كرواسونت لي ميت في بليس لانفيني و موال لانفيني حسبتهم لقيتهم جوجهم بليس لانفيني. و ليماج دو 1 حسبتها قبيله اف لي 1 راه هي 1. Donc on a f' de 0 égale à 0 équivaut quoi à CF admet une tangente horizontale au point B. Les coordonnées ديالها هي 0 و f les 0 غنحسبوها بالفونكسيون اللي ديفيني سيغ موال لانفيني 1 راه هي 2. متفقين؟ اذا علاش حدني لهنايا واحد القضيه. دابا هنا كتلاحظوا ان f' de x s'annule و لو سين ديالنا نو شونج با. دونك في هاد الحاله كيكون عندي اش كيكون عندي هنا كيكون عندي هاد لو بوين بي اللي هي الكوردوني ديالها هي 0 2 0 اف لي 0 هي 2 يكون عندي بوين دانفليكسيون. هاي اون ملي تكون المشتقه الاولى كتنعدم وما كيتغيرش السين ديالها كيكون عندي بوين دانفليكسيون. اون اف سانيل اون 0 et ne change pas son signe. Un point B, les coordonnées ديالها 0 2 est un point d'inflexion. C'est une condition suffisante et n'est pas nécessaire. Et là, des points d'inflexion. Et dans la représentation de CF, explication. Et dans je représente un CF, représente des tangentes. Et dans les deux demi-tangentes verticales en 1, en point 1, les 1, 1, les demi-tangentes verticales. On a la tangente horizontale, les lignes d'habit مشتقة نعدم. وعندي البوان là نساش un point d'inflexion. وعندي représentant du asymptote. عندي لا droite الاول au voisin de plus l'infini au voisinage de moins l'infini. عندي لا droite الاولاني y égale à 2x au voisin de plus l'infini
خاصني دو بوان باش نرسمو. هي البوان الاولى 0 0 خلي اكس ايكال 0 دونك ايكغيك ايكال 0 ولا خديت سي ايكال 1 ايكغيك غتكون 2. عندي لا ضربه الثاني او فوازين دو موان لانفيني ايكغيك ايكال موان اكس بلس 1. اذا عندي دو بوان خاصني مثلا خديت اكس ايكال 1 غنلقى ايكغيك موان 1 بلس 1 هي 0 ولا خديت اكس ايكال 0 غنلقى ايكغيك ايكال 1. Enfin, traduire le tableau de variation. Décroissante, croissante. Et donc, comme on l'a dit, au point A, les coordonnées de la 1, 1. Après, les coordonnées de la 1, 1. Donc, on dit de mettre en tangente verticale vers le haut. Voilà. On a la droite, on doit mettre en tangente verticale vers le haut à droite de point. Et donc, à gauche ou à droite. Le point B, les coordonnées 0, 2. عندي tangente horizontale. واحد. متفقين؟ tangente horizontale. دابا غنرسم لي زاسيمبتوت. عندي y إيكالا 2x. y إيكالا 2x ها واحد انت. واحد دلتا واحد. y إيكالا 2x. إذا x إيكالا مثلا 0 2 ها هي 0. عندي y عندي 0 0 بوان 0 0 هي هادي وعندي 1 2 1 2. اذا هو هاد الضربات هذا لما نرسمو كامل احسن نرسمو كامل. هو هذا. الضربات الثاني هو ايكغيك ايكالا موان اكس بلس 1. هو هاد الضربات هذا ناخذ دو بوان غنلاقيهم. هو هاد الضربات عندي 1 ولا عندي 0 1 0 1 ها هو وعندي 1 0. اذا هو هذا ضربات اللي مر من هنا ومن هنا ويتلاقى مع هذا هو. متفقين؟ اذا عندي وعندي البوان دانفليكسيون. اذا عندي هاد اسيمبتوت اوبليك. اذا هاهي والفونكسيون دي كرواسونت هاهي دي كرواسونت وتلاقى مع طونجونت قريب ليها حتى هنايا. بما انها بوان دانفليكسيون اذا كونكافيتي ديال سي اف غتبدل. دونك هنايا كونفيرس ولا كونكاف. اذا غيولي كونكاف. اخترق لا طونجونت هنايا هذا دومي طونجونت فيرتيكال. اذا هاهي باقا ديك كرواسونت غيبقى قريب لطونجونت البوان ا. والفونكسيون دابا غتولى كرواسونت وهذا دومي طونجونت فيرتيكال. دونك ها هي وهذا اسيمبتوت اوبليك اذا يبقى قريب ليه. متفقين؟ اذا هذا هو سي اف. بالنسبه لهذا راه سي جي موان زعما تنوصلوا ليه. اذا لا فونكسيون جي اكس la restriction g est une fonction طبيعة الحال la restriction de f sur moins l'infini 1. donc si g est une fonction continue et strictement montante sur l'intervalle et alors g admet une fonction réciproque g moins 1 définie sur l'intervalle gi. دابا غنبينو ان دابا g هي restriction de f sur moins l'infini 1. donc غنشوف la fonction اللي définie في moins l'infini 1 وغناخد la fonction la fonction اللي définie هي لا فونكسيون الاولى طبيعه الحال 1 بلس راسين كوبيك ديال 1 موان اكس 3 وجي 1 طبيعه الحال ايكالا 1. اذا عاودنا هاد لا فونكسيون هادي ايش فونكسيون كونتينيو سور موان لانفيني 1. علاش؟ حتى بولينوم اوكي كو سوا اكس ابارتونون ا موان لانفيني 1 بوزيتيف هاي سيبيريور ايكالا 0. دونك لا راسين كوبيك ديال 1 موان اكس 3 اي كونتينيو سور موان لانفيني 1. la fonction constante 1 est continue sur moins l'infini 1. Donc la somme dialogue 1 plus racine cubique de 1 moins x est continue sur moins l'infini 1 comme étant somme de deux fonctions continues. Voilà, puisque g continue à gauche de 1, f continue à gauche de 1. Alors g continue sur moins l'infini 1. On a g strictement décroissant sur moins l'infini 1. Là, حل جي راهي اف في موان لانفيني 1 غناخدوها من جي من اف مباشرة. دونك اون جي هاهي كما كنلاحظوا لقينا هاديك كرواسونت هاهي موان لانفيني 1 لقيت هاديك كرواسونت هاهي في طابلو دو فارياسيون. اذا اون جي ستريكتومون ديكرواسونت سور موان لانفيني 1. دونك جي ادمي اون فونكسيون ريسيبروك جي موان 1 ديفيني سور لانترفال جي اللي هو جي ديال moins l'infini 1 l'image de l'intervalle moins l'infini 1. donc في هذه الحاله بما ان الفونكسيون ديكرواسونت جي 1 غتولي هنايا والليميت دو جي دي اكس لو يطون فيغ moins l'infini هنايا جي 1 ديجا حاسبها هي اف لي 1 هي 1 والليميت دو اف لي اكس هذا جي لي اكس هي اف لي اكس لو يطون فيغ moins l'infini لقيتها هي بليس l'infini. متفقين؟ دونك جي راه ادمي اون فونكسيون ريسيبروك جي moins 1 définie sur l'intervalle 1 plus l'infini.
déterminer d'abord g moins 1 de x pour tout x appartenant à g. Et donc pour déterminer g moins 1, كنعرف القاعدة أن pour tout دابا هنايا g y égale à x pour tout y appartenant à équivaut أن g moins 1 de x égale à y pour tout x appartenant à g. La fonction g définie sur y, la fonction g moins 1 définie sur g. إذا ننتقلوا من هذه إذا سواء دابا y علاش غناخدوها appartenant à quoi y عندنا هنايا هو moins l'infini 1 و x appartenant à g هو 1 plus l'infini. إذا سواء كما خدينا y appartenant à i اللي هو moins l'infini 1 و y و x appartenant à g اللي هو 1 plus l'infini. يعني ننتقلوا من g y égale x équivaut أن جي إكغيك غنعوضها بلاص إكغيك بلاص إكس غنعوضو بإكغيك تولي عندنا هنايا 1 بلس راسين كوبيك ديال 1 موان إكغيك 3 إيكالا إكس بطبيعة الحال. دونك خاصنا نوصلو لإكغيك باش نوصلو جي موان 1 دو إكس. إذا نخليو هادي هنايا والآن نحولو هنايا موان 1 من بعد نرفعو أس 3. إذا ما رفعو أس 3 غيحيد لينا تبقى عندنا 1 موان إكغيك 3 إيكالا إكس موان 1 تو على بيسونس 3. دونك هاد إكغيك 3 اش غتساوي إلا حولنا هادي هنايا هاد 1 غتبقى وغنرجعو حداها إكس موان 1 أس 3 هي هادي 1 موان إكس أس 3 إيكالا إكغيك أس 3. متفقين؟ دابا كما كنعرف أن إكغيك خديتها في الأول على أبارتونون هاهي إكغيك أبارتيان موان لانفيني 1. متفقين؟ إذا سي إكس appartenant دابا عندي او x appartient 1 plus l'infini. دابا si x appartient 1 2 si x appartient 1 2 دونك x صغر من 2 implique que x moins 1 غنقص 1 x moins 1 صغر من 1 دونك نعرف هذا أس 3 غتبقى صغر من 1 حيت هادي على بويسون دابا واخا تكون نيجاتيف حيت بويسونس امبير غتبقى الا كانت هادي امبير غتبقى نيجاتيف دونك صغر من 1 دونك غنضربو في موان 1 غتولي عندي موان x موان 1 أس 3 كبر من موان 1 دونك نرجعو انات ولا 1 موان اكس موان 1 أس 3 بوزيتيف. دونك الا كانت اكس ابارتونون 1 2 دونك هاد العدد راه بوزيتيف. اون اورا دونك جي ايكغيك ايكالا اكس ايكيفو كوا ان ايكغيك أس 3 اش غتساوي غتساوي هادي. دونك بما ان هادي بوزيتيف دونك حتى غتكون بوزيتيف اذا اوتوماتيكمون ايكغيك اش غتساوي الراسين كيوبيك ديال 1 موان اكس موان 1 تو على بويسونس 3. هذه إلا كانت الحالة ديال إكس أبارتونون أ 1 2. دونك في الحالة الأولى كيلكو سوا إكس أبارتونون 1 2 جي موان زد دو إكس كتساوي هادي. دابا غناخدو الحالة الثانية سي إكس أبارتيان 1 2 بلس لانفيني. دونك إلا كانت إكس أبارتيان 2 بلس لانفيني عندنا إكس كبر من 2 دونك إكس موان 1 كبر من 1 دونك إكس موان 1 تو أس 3 كبر من 1 دونك ملي غندخل نضربو في موان 1 غتولي عندي صغر من موان 1 غنحولو هنا تولي 1 موان اكس موان 1 كوس 3 صغر من 0. دونك عطيني دابا هادي غتعطينا عندي دابا هادي نيجاتيف دونك غنضربو في موان باش تولا بوزيتيف دونك موان ملي نضربو في موان تولا بوزيتيف دونك تولي عندي هادي موان هادي بوزيتيف. متفقين؟ دونك في هاد الحالة جي إيكغيك إكس إيكالا هادي. دابا اش غندير دابا عندي إيكغيك أس 3 إيكالا 1 موان إكس موان 1 تو أس 3 غنضرب هنا في موان غنضرب هنا في موان ملي غنضرب هنا في موان هنا موان غتولي عندي موان إيكغيك أس 3 إيكالا هادي غتقلب هادي موان هادي كما كنعرف أن هادي بوزيتيف. متفقين؟ دونك موان إيكغيك أس 3 هي موان إيكغيك هنايا واحد الخطأ أنها موان إيكغيك تو أس 3 مكيناش هنايا هادي مكيناش. إذا موان إيكغيك كل أس 3 إيكالا هادي. دونك في هذه الحالة إذا مني غتحيد دابا بما أن موان إيكغيك بوزيتيف في هذه الحالة إذا أوتوماتيكمون تبقى ليا موان إيكغيك إيكالا لا راسين كوبيك حتى هذا بوزيتيف لا راسين كوبيك ديال هادي. دونك إيكغيك شنو غتساوي موان راسين كوبيك تاع هادي. متفقين؟ إذا بوغ تو إكس أبارتيان دو بلس لانفيني جي موان زد دو إكس إيكالا التعبير هذا. أون كونكري كيلكو سوا إكس أبارتونون 1 2 جي موان زد دو إكس إيكالا هاد لا فونكسيون. لو كانت x appartient de plus l'infini g moins 1 de x égale à de la fonction نقولو ديال هادي. متفقين؟ إذا بالنسبة لا représentation de c g moins 1 إذا g défini sur h sur moins l'infini 1 g moins 1 défini sur 1 plus l'infini. متفقين على واحد الحاجة حيت g défini sur i و g moins 1 défini sur g défini sur i و g moins 1 défini sur g. c g moins 1 sont symétriques par rapport à la droite l'équation ديال y égale x.
إذا la droite y égale à x change les rôles de x et y كما قلنا. Autrement dit, CJ admet une demi-tangente verticale à gauche au point A, les coordonnées 1, 1, dirigées vers le haut. Donc CG-1 admet une demi-tangente qui est verticale, horizontale. لكن à gauche يكون à droite du point les coordonnées نقلبوا هادو 1 1 غتبقى نفسها. إذا عندنا CG admet une tangente horizontale au point B les coordonnées 0 0, donc G-1 admet une demi-tangente ماشي horizontale verticale au point B' les coordonnées 2 0 كيتقلبوا. L'image de l'asymptote oblique y égale à moins x plus 1, on a d'abord y égale à moins x plus 1. Donc, on change les rôles de x ou y. Donc, il place y tous les x, ou place y, ou place x tous les y. ونجبد y. Donc, قد moins y اللي حولتها هنا تولي y, و x تحول هنا هي moins x plus 1. متفقين؟ إذا l'image de delta راه غيكون هو دلتا بريم بحال نفسه. دابا خدام في موال لانفيني 1 موال لانفيني 1. دابا غناخد السيمتري ديال هاد العقوب هذا بارابور ا دروات y ايكالا x. دونك هنا عندي دومي طونجونت فيرتيكال البوان ديالو 1 1، دونك غيكون عندي دومي طونجونت هوريزونتال. دابا فيغ لو هو غيكون ا دروات، ها هو السيمتري ديال هذا راه هو هذا، والسيمتري ديال هاد الطونجونت هوريزونتال غيكون طونجونت فيرتيكال. دابا هنايا كما كتلاحظوا راه ا غوش و ا دروات، دونك بوان هي 0 2، دونك غيكون هي 2 0 هنايا غيكون فيرتيكال هو هذا. متفقين؟ والسيمتري ديال هذا قلنا راه هو نفسه هو هذا. اذا غنطولوا لا دروات، هذا راه كان طويل غيكون مزيان احسن. متفقين؟ دونك دابا عندنا الفونكسيون كما كتلاحظوا راه ديكرواسون غتبقى ديكرواسون. دابا هنايا نمشيو من هنا، دابا هاد لطونجونت هنايا كما كتلاحظوا تحت لطونجونت، اذا حتى هنا يبقاو تحت لطونجونت. اذا ها هو دروات، ها هو السيمتري دابا ديال هذا من ديال الطرف هذا هو هذا، ها كما كتشوف. متفقين؟ ومن بعد كتلاحظوا انه اخترق السيمتري، اذا حتى هنا غيخترق اخترق هنايا لطونجونت، اذا حتى هنا غيخترق لطونجونت. ها وهذا بما انه اسيمبتوت اذا يبقى هو اسيمبتوت. متفقين؟ هادي هو سي جي موان زان. اذا نتمنى انكم تكونوا انتبهتوا مع التمرين. كما قلنا ليتيد فونكسيون هي هادي، وهاد لا فونكسيون راه شفنا فيها ليتيد فونكسيون ديال في لا فونكسيون فيها لا راسين انيان. اذا نتمنى لكم التوفيق، الى تمرين اخر ان شاء الله. ولاي تساؤل مرحبا، اي تساؤل يطرحوا في الجروب. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.